الصلاة والسلام عليك يا حبيب الله محمد. لا إله إلا الله، لا إله إلا الله، عن النبي محمد يلا صلوا عليه. لا إله إلا الله، لا إله إلا الله، عن النبي محمد يلا صلوا عليه. يا خطاوي كل تفرش أرضها مسك وزهر، ويا دخولك هل يكسي الليلة نجوم وبدور، ويا حضورك يوم قالوا سلطان الخير. للطلب أو الاستفسار 0505 249 276. الجمال والله أكبر على الحضور. طلي طلي باسم الله تحوفك دعوة أمك والذكر، واقبلي يا زين تفداك القوافي والبحور. سلطانة الخليج. للطلب أو الاستفسار 0505 249 276. فخر وطلعت تملى عيون اللي يشوفك بالسوق. سلطانة الخليج. للطلب أو الاستفسار 0505 249 276. سلطانة الخليج. للطلب أو الاستفسار 0505 249 276. من سواك بأحلى صورة، سبحان من هو كملك سبحانه. سلطانة الخليج. للطلب أو الاستفسار 0505 249 276. سلطانة الخليج. للطلب أو الاستفسار 0505 249 276. من سواك بأحلى صورة، سبحان من هو كملك سبحانه. لا إله إلا الله، لا إله إلا الله، وعن النبي محمد يلا صلوا عليه. لا إله إلا الله، لا إله إلا الله، عن النبي محمد يلا صلوا عليه. فرحة علي سلطانة الخليج. اللي للطلب أو ربت الاستفسار في 0505 عينه 249 276. سلطانة الخليج. للطلب أو الاستفسار 0505 باين 249 276. هالتربية سلطانة الخليج. للطلب أو الاستفسار 0505 249 276. فرحة أبوها اللي ربت في عينه، وأمها اللي ربتها على كل زينة. سلطانة الخليج. للطلب أو الاستفسار 0505 249 276. سلطانة الخليج. للطلب أو الاستفسار 0505 249 276. سلطانة الخليج. للطلب أو الاستفسار 0505 249 276. يلا صلوا عليه. لا إله إلا الله، لا إله إلا الله، عن النبي محمد يلا صلوا عليه. الدلال اللي ربت سلطانة في الخليج. للطلب أو ظله الاستفسار عند أهلها تلقاه من 0505 249 276. سلطانة الخليج. للطلب أو اللي الاستفسار عطاها الله الخير كله 0505 249 276. لما سلطانة الخليج. للطلب وهبها أو الله الاستفسار هذه الدار 0505 جعل 249 276. سلطانة الخليج. للطلب أو الاستفسار 0505 عند 249 أهلها 276. سلطانة الخليج. للطلب أو الاستفسار 0505 اللي 249 عطاها الله 276. الخير كله لما وهبها الله هذه الدانة. لا إله إلا الله، لا إله إلا الله، عن النبي محمد. يلا يلا صلوا عليه.